کہ غلام حسین شوہاز ءِ شاعری، آئی ءِ زند ءُ لبزانک ءِ تہا کہ غلام حسین شوہاز ءِ ہواری است اِنت، آئی ءِ نام است اِنت، آئی ءِ بابت ءَ وتی گفتار ءَ گوشیت کہ ہما نام اِنت کہ آ ستا ءِ محتاج نہ اِنت۔ 15، 20 سال ءَ برز اِنت، منی ہیال ءَ 15 سال بی کہ منی واجہ ہمک تاک ماہتاکاں گنداں، واناں ءُ باز جہلانکی ءَ واناں ءُ آئی ءَ بلوچی زبان ءَ سک باز داتا ءُ رجانک ءِ حوالہ، ترجمہ کنگ ءِ حوالہ واجہ ءِ بلاہیں کردارے است اِنت کہ آئی ءَ ڈنی ادب، ڈنی زبان ترجمہ کتگاں بلوچی ءِ توکا ءُ آورتگ اَنت ءُ شنگ ءُ تالان کتگ اَنت۔ تو من گوادر ءِ توکا ہم کہ سنگتاں بلوچی وانینگ بندات کتا، اسکول پچ کتا، سنگتاں ہم ہمے واجہ ءِ یک بلاہیں کردارے است اِنت ءُ آہانی سکین دئیگ ءَ۔ دومی کہ گوادر ءَ چہ تاکبندے درآہگ ءَ اِنت کہ درد ءِ نام ءَ کہ بلوچی یک لبزانکی تاکے، آئی ءِ شونکار اِنت ہم ءُ آ سنگتانی سر ءُ سوج کنوک اِنت۔ تو مرچی باندا ماں بلوچستان یونیورسٹی ءَ آ وتی ذمہ داریاں ادا کنگ ءَ اِنت۔ نوں من دعوت دئیگ ءَ آں، شمئے دیما پیداک اِنت گوں شمئے چاپاں واجہ اے آر داد بلوچ۔ بہ مرچگیں مجلس گومازی ءِ سنگتاں کہ غلام حسین شوہاز ءِ نام ءَ ٹہینتگ۔ او اے دیوان مجلس ءَ یا بلوچانی کرا چونکہ زانشی یا لیکہی گپ ءُ تران ءِ دود ءُ رسم نیست اِنت۔ پمشکا کستیں آ شعر اشکوں یا سوت اشکوں یا سوتانی تہا وتی دلپسندیں شاعراں درگیجی یا مزنیں مچی ءُ مشاعرانی تہا دلپسندیں شاعراں درگیجی۔ آ کہ ردانک نویس کہ استیں استاں یا نثر نبشتہ کناں، تننگا بلوچی لبزانک ءَ اے وڑیں جواز ءُ توانائی نیست اِنت کہ آیانا بزانت یا آیانی ازم ءِ سرا گپ ءُ تران بکن۔ او اے سکیں مزنیں گپے، اے سنگت دراہ اسحاق خاموش بہ بی یا ظفر اکبر کہ مارا لوٹائینتا ادا۔ غلام حسین شوہاز سرا انچو گپ بیت نہ کن۔ او نئے کہ ما اسٹیج سرا غلام حسین شوہاز ءَ بلوچی ءِ کوہیں کلات یا پلانا پلانا کہ بلوچی لبزانک ءِ توکا گوشگ باں، آئی ءَ را بگوشاں ءُ شما وش بہ بے، چو ہم نئے۔ پرچا کہ لبزانک، ادب، آئی ءَ ادب پمشکا گوشاں کہ چہ آ تاککاری ءَ یا صحافت ءَ چہ جتائیں چیزے۔ آئی ءَ ادب پمشکا گوشاں کہ آ چہ سائنس ءَ یا اے دگہ زانت ءُ علماں چہ جتائیں چیزے۔ ءُ اے جتائیں چیزے معنی ہمش اِنت کہ ادب ءِ وتی لوٹ باں۔ آئی ءِ لوٹ باز برا میان استمانی یا آفاقی باں ءُ باز برا آئی ءِ لوٹ علاقائی، ملکی یا راجی باں۔ چونکہ بلوچ ءِ زند گوازینگ ءِ یک سرجمیں کاملیں ربیدگے یا کلچرے آئی ءَ است اِنت۔ بلے وانگ ءُ زانگ ءِ باندات ءَ یا شاعری ءِ باندات ءَ آئی ءِ کلچر، ثقافت، آئی ءِ شاعری ءِ اندر ءَ کہ تننگا ما شواز نہ کتگ۔ ما وہدے کہ اے شواز نہ کتگ کہ ملا پازل، ملا بوہیر ءَ یا ملا قاسم ءَ چہ پرچہ مستریں شاعرے بی؟ یا آئی ءِ عہد، آئی ءِ زمانگ ملا پازل ءَ گیشتر گلائی پرچا؟ اے سبب ما آئی ءَ را نہ زانیں۔ اے سبب ءِ نہ زانگ ءِ سبب ءَ ما ہمے رنگ ءَ شواز ءِ سرجم ءَ توسیپ ءَ کت نہ کناں۔ اگاں شواز ءِ توسیپ ءَ کسے بکناں، گڑا پدا من دیم ءَ عطا شاد کسے کئیت کہ دوئیناں چہ مستر کئے۔ پدا یکے پاد کئیت گوشے کہ لبزانک ءِ توکا نمبر دو کائی نہ بی، یک ءُ دو کس نہ باں، گوشاں باں۔ سوال اش کہ داں اے زانگ مہ بی کہ غلام حسین شوہاز عطا شاد ءَ چہ یا سید ظہور شاہ ہاشمی ءَ چہ کوام درجہ ءِ شاعرے یا ملا پازل چہ جام درک ءَ چہ چنچو کستریں، چنچو مستریں۔ اگہ ڈنا چہ کسے بہ پرانس ءَ تران تران ءَ گوشے کہ بلوچاں گوش شمئے مستریں شاعر کئے انت؟ ما چی جواب بدییں؟ پمشکا ہندوستان ءَ یا ہندوستانی زبان توکا یا عربی زبان ءَ یا عربی شاعری ءَ تو بچار۔ بلکہ یک مثالے کہ استیں، استیں کہ امر القیس وتی سنگتی ہمراہی ءَ کہ دوئیں شعر نبشتہ کناں، قصیدہ نبشتہ کناں، دوئیں شعر نبشتہ کناں، روگ روگ ءَ امر القیس جست کن کہ ام جند ءِ بارہ کہ من ترا چہ مستریں شاعر آں۔ آ گوشی کہ ایشی فیصلہ کئے بکن؟ گوشی منی جنین کنت، لوگا بریں۔ امر القیس کہ لوگا کہ وہدے کہ رو سر بی، جنین گوشی کہ شما دوئیں اپس ءِ سرا شاعرے نبشتہ بکنے۔ اے گپ ءَ، اے مثال ءَ من اے ہاترا دئیگا ہاں کہ تنیگا بلوچی لبزانک ءَ، بلوچی ادب ءَ وتی رہبند جوڑ نہ کتگاں کہ ما یکے ءَ چہ دومی ءَ کستر، یکے ءَ چہ دومی ءَ مستر چون بگوشیں۔ اگاں اے رہبند تاں نہ باں، ما فیصلہ کت نہ کنیں، کسی بابت ءَ کہ استیں وڑے تچکیں گپے جت کت نہ کنیں۔ غلام حسین شوہاز کہ آ ٹیم ءَ یہ کتاب چاپ بی، شاعری تو زمانگ ءَ چہ کنگ ءَ، یہ کس پجا نیاری۔ غلام حسین شوہاز کہ کیسٹ ءَ نوارا شاعری کاں، یہ درا پجا کاراں۔ او مردماں پیمانہ کہ استیں اے ایر کتا چو کہ بھئی غلام حسین شوہاز گشندہاں دوست بی، غلام حسین شوہاز مہلوک ءَ دوست بی۔ تو مہلوک چنچو زان شاعری چی یے؟ مہلوک چنچو سرپد بی ادب چی یے؟ پدا اے زانت کت کاں کہ یک شاعری آئی ءَ را لچہ گوشاں، لچہ ءِ تہا چہ رنگیں شاعری کنگ بیتیں، لچہ ءِ توکا گپ چون جنگ بیتیں، یا غزل گوشگ بیتیں، غزل ءِ توکا گپ چون جنگ بیتیں۔ اے نہ کہ دو جتاہیں نام آں، بلکہ دوئینانی اندرا دو جتاہیں لوٹ آں۔ من کہ غلام حسین شوہاز ءَ اولی سرا اے کتاب کہ چاپ بیتا، جال پارا ای سرا ما نبشتہ کتا ساری ءَ۔ تو آ زمانگ ءَ آئی شاعری منا را سک باز دوست بیتا۔ او مرچی ہم اگاں منا یک چیزے آئی سک باز دوست بی، یک مزنیں شاعری بستارا آئی لبز گنج کہ استی سک باز مزنیں۔ چو کہ بلوچی ایدگہ شاعرانی پیما آئی 25 لبز نیاں، 24 لبز نیاں کہ دم پہ ساعت کارمرد کناں۔ پرچہ لبز بستار چی ایں کہ پارسی شاعری طالب آملی گپ ایں کہ لفظ تازہ ہست بہ مضمون برابر است۔ یا ابن خلدون کہ استیں گوشی کہ تئی کرا لبز بی، تئی کرا خیال کئے۔ فرانسیسی شاعر ملارمے، آئی سنگت آئی را گوشی کہ چہ خیال ءَ منی سر ترکگی ایں۔ بلے شعر، تو گوشی، کیا گوشتا کہ استیں شعر کہ استیں خیال سر نبشتہ کنگ بی، شعر لبز سر نبشتہ کنگ بی۔ یا فرانسیسی شاعر چارلس بودلر مثال ءَ دیاں، آئی شرتریں لبز کوام جاگہ درگیتگاں، وتی پیتی تہا ایر کتگاں۔ وہدے کہ نظم نبشتہ کتا، ہمے لبز کہ استیں کشتگ۔ اے غلام حسین شوہاز کرا یک باز مزنیں صفتے کہ عطا شاد، سید ہاشمی ءَ چہ پد من ایوکا غلام حسین شوہاز کرا گندگا کئیت کہ دے مردمی کرا بلوچی ہی ایدا اے وڑی چیز نہیں۔ کوانین ءِ گپ وتی جاگہ۔ نی اے حسابا کہ ما لازم نہ بچار توسیپ کنگ ءِ معنی شنگ غلام حسین شوہاز و نقصان توکا بی، بلوچی ادب بھی نقصان توکا بی۔ غلام حسین شوہاز مزنیں شاعرے، بلوچی ادب آئی ءَ را مزن کن۔ غلام حسین شوہاز کوام درجہ شاعرے، بلوچی ادب مزن کن۔ مردم کا سنہ یک دستورے اے مہ بی۔ ہندوستانی یک آزمانک نویسے رام لال، آئی نام شما اشکتا۔ آ مشہور ایں۔ بلے آئی عادتے بیتا کہ وتی سنگتی دورا چہ لوٹائینتگاں، آپ و تام، چاہ و چلیک کتگ انت و گوشتگ انت کہ شما واجہ نی منی توسیپ ءَ را بکنے۔ توسیپ ءِ منتا نہ کسے است بی، نہ کسے نیست بیت۔ اے بیت، ادب توکا بیت نہ کن۔ سیاست تا بلکہ مردم کنڈم ببا۔ زندگی ایدگہ پاناتا بگندے کہ استیں پروپیگنڈا کنگ ءِ سوب ءَ آ کمو پشتا برواں۔ بلے ادب وتی گواہی ءَ را کسے وت دنت۔ بلے چونکہ بلوچی ادب پبلک ءِ توکا، عوام ءِ توکا تنینگا نیاتکا، ایوکا نوار و کیسٹانی توکا اتکا۔ و نوار و کیسٹانی توسیپ ایوکا توسیپ انت کہ آ مردمانی ذاتی یا تاثراتی معائنہ گوشیں۔ ادب تاثراتی نہ انت۔ تاثراتی ءِ معنی ایش انت کہ استار منا دوست باں، درچک منا دوست بیتیں، پلانی منا دوست بیتیں، بلے لازم نہ کہ دومیا دوست بیت۔ ادب کہ استیں تنقید کہ وہدے کہ کاں ایک معروضی نقطہ ای استیں۔ معروضی نقطہ معنی ایش انت کہ آ چیز گیشتا ظاہر ہے۔ مثال طور پر ما گوشاں کہ شوہاز کرا استعارہ باز ہے، چہر آئی باز گوشتا۔ اے صفت ہے تمام شاعری توکا۔ ما گوشاں کہ غلام حسین شوہاز ءَ پیکر باز استعمال کہ استیں کتا۔ اے یک صفت ہے، معروضی رنگ ءَ استیں۔ بلے ما گوشاں کہ غلام حسین شوہاز ءِ شاعری ءَ ما واناں، منا انچو گمان کہ استیں بیتیں کہ ما مچات ءَ کہ استیں یک درچکی ءِ آدینک ءِ ساہگی ءِ پشت ءَ کہ استیں دگہ زمینے گندگ ءَ، ایشی ءَ کس اعتبار نہ کن۔ اے تنقید نہ ایں، اے آرٹ نہ ایں، اے غلام حسین شوہاز بہتر ہمیشہ۔ اے منی سنگت ءَ اگاں منی گپارا کسے دلا نیارا۔ آ باید ہے کہ غلام حسین شوہاز ءِ حوالہ ءَ چندے زانندگیں مردم کہ بلوچی ادب ءَ ہستاں، یک ڈائیلاگ کہ استیں سلسلہ ءِ دیما بہ براں۔ مکالمہ بہ بی، گپت و گال بہ بی، ایشی ءَ چہ شوہاز ءِ عظمت یا شوہاز ءِ ازم کہ استیں یا آئی ءِ ارزشت چی ایں، اے کہ استیں دیما اتک کت کاں۔ ہر بلکہ شاعر ازمکار سرا کہ بلوچی ادب ءَ را نیست ایں۔ ما ایراد کہ استیں گراں، ایراد گرگ خرابیں چیزے نہ ایں۔ کسے ہم بات کہ استیں کہ صاحب بلکہ بگندے غلام حسین شوہاز نہ منی بلکہ نہ، بلکہ آخری وہدا خدائی جنت نصیب بکا۔ تو منا کوئٹہ آئی ءَ تقریباً ہر 12 بجا چہ رند منا اے گوشتے کہ ما اشکتا تو نا علی عیسیٰ وش گٹی ءَ وتی شعراں وانے تو مرچی من ترا وتی شعراں وش گٹی ءَ اشکنائیناں۔ گھنٹہ گھنٹہ یہ وتی شعر کہ استیں منا اشکنائینتگ اتاں۔ چونکہ آ تنہائی ءِ یک احساسے آئی تہا است کہ گوشے کہ ما اے وہدی وتی باغ ءَ، باغ ما یہ نیستا تو باغ ءَ کہ استیں نشتگاں و من وتی دفتر کہ استیں دیما یک شعرے، دو شعر، سئے شعر، چار شعر۔ اے آئی مہر ءَ کہ استیں منی وڑیں نزانتکاریں کہ استیں مردمے ءَ را آئی ءَ را انچو بئے کتگ ءَ وتی شعر اشکنائینتگ اتاں۔ اور اے ما سرپد باں تا شپا غلام حسین شوہاز ءِ یات کنگ ءِ یک نمونے ما ایشی ءَ را گوشت کت کناں۔ غلام حسین شوہاز ءَ را یات کنگ ءِ یک بنگیجے اے دیوان ءَ ما گوشت کت کناں۔ غلام حسین شوہاز ءَ را درگیجگ ءِ یک سلسلہ ءِ اے دیوان ءَ ما گوشت کت کناں۔ باقی نی لازم نہ ایں، نی اژدری نہ ایں کہ بلوچی ادب ہر تاک ءَ را پٹ دیما کہ استیں کنئے۔ بلکہ کمال ءِ گپ اش ایں کہ یکے مردم گل خان نصیر ءِ ہمے رنگ ءَ توصیف ءَ کہ استیں کاں، سید ہاشمی ہمے رنگ ءَ توصیف ءَ کاں۔ گوشے باقاعدہ یک فارمے کہ استیں جوڑ کتا، نام ءَ را کہ استیں کشی کہ گل خان نصیر بلوچی شاعری ءِ کوہیں کلات، گل خان نصیر بلوچی ءِ پلاں حید، پلاں زمانگ، پلاں وہد، پلاں درد، اے رنگ ءَ کہ استیں درانگاز کتا۔ یا عطا شاد ءَ را کہ استیں بلوچی ءِ پلاں درد، پلاں گم، پلاں وہد، پلاں موسم، چرنگ ءَ درشان کہ استیں کتا۔ اے درائیں گپ پش کپاں۔ عطا شاد ءِ شاعری ایوکا ڈائیلاگ کاں۔ اے درائیں گپ پش کپاں۔ شوہاز ءِ شاعری ایوکا تئی گوما ڈائیلاگ کاں۔ ایشی بدقسمتی کہ بلوچی ادب ءَ را نے تنیگا۔ اے نیست مئے کرا۔ اے نیست اے ہاترا کہ مئے کرا مہر است، فکر نے۔ برٹرنڈ رسل گوشی کہ مغرب ءَ، یورپ ءَ طاعون ءِ کہ وہدے کہ وبا کپت تو تمام پادریاں گو کہ بیائے چرچ ءَ کہ استیں ما شما دعا و عبادت کہ استیں کناں کہ بلکہ خدا اے ویل ءَ دور بکن۔ اے مہر آئینی، اے محبت آئینی کہ آ یک جاگہ بیتاں۔ بلے آ فکری حساب ءَ اے گپ ءَ خیال کنگ ءَ نہ اتاں کہ یک قدم مردم یک جاگہ بی، وبا چدو گیشتر کہ استیں دیما رہوں۔ ما ہم ہمے گوشاں کہ بلوچی ادب ءَ ایوکا مہر محبت ءِ ضرورت نہ ایں۔ بلوچی ادب ءَ را ایوکا دل پاکی ءِ ضرورت نہ ایں۔ دل پاکی ءِ منت ءَ کس زندگ بیت کت نہ کاں، کس کستر بیت کت نہ کاں، کس مستر بیت کت نہ کاں۔ فکر اژدری ایں کہ فکر ءِ بنیاد ءَ کہ استیں ما یک مردمے ءَ را کہ استیں بچاراں۔ اے فکر سائنسی فکر نہ ایں، اے آرٹ ءِ فکر ایں، آرٹ ءِ فکر آئی کلچر توکا ایں۔ کلچر ءِ مثال ءَ ما اے دیاں کہ عرب گوشاں ما شاعری نہ کتا۔ مئے پیرینانی شاعری ما گوشگا ایں، یعنی بین المتنیت، اوریجنل یک چیزے نے۔ تو ہمے چیز شوہاز کرا منا کہ استیں گندگ کہ انچو جام درک کہ استیں گوشی کہ آسے کلان بالتا۔ شے عیسیٰ دستا پتا جام درک پر پونکتا، یہ سلسلہ وہیں سے آ رہا ہے۔ ہمودا چہ پیداک من نیاں۔ تو اے بلوچی ادب ءِ اے نقطہ وت آئی ادب ءِ توکا یا ملا فاضل کسے گوشی کہ فاضل تئی سخن یکے کستے گپتار نہ کشے کہ ایشی معنی ایشی کہ ملا فاضل ترا را اختصار گوما مختصر کسے وتی گپ کنگی ایں۔ یعنی معنی ایشی کہ بلوچی ادب ءِ توکا استعارہ ءِ سکیں باز مزنیں اہمیت ءُ ارزشتے استیں۔ آ ملا فاضل ایشرا ہم منگ ءَ قبول کنگ ءَ۔ تو من سرپد باں کہ اگاں منی گپاں شما تو وش نہ یا دلگران نہ بیتگ ئے، تو ڈائیلاگ بہ بی۔ بلوچ باید ہے کسے وت متا ڈائیلاگ بہ کنا، گپ و تران بہ کنا، ایشی واسطہ ناراض بیگ ءِ ضرورت نہیں، نہیں ہما صدی، ہما قرن ہے کہ مباحثہ کنگ، ڈسکس کنگ، تران کنگ، اے اژدری ہے۔ اے مئے زندگی ءَ را مٹ کت کن۔ اور نی ما وتی کسے ازمکار و فنکار ءَ زانت کت کنیں۔ باقی میتگی گپ، شاعرانی یا گشندہانی کسے دل سرے گوشتگیں گپاں ادب و لبزانک توکا اعتبار نہیں۔ اور غلام حسین شوہاز من نزدیک ءَ وتی عہد ءِ واقعی یک نمائندہ شاعرے کہ آئی چاگرد، آئی معاشرہ آئی را قبول کنگ ءَ، اے وت بلاہیں تنقیدے۔ کئے چنچو آئی ءَ چہ گسر بی، چنچو آئی ءَ علاقہ، چنچو جتا بیتے۔ بلکہ یک شاعری ءَ را، یک ادیبی ءَ را آئی ءِ وقت، آئی ءِ ٹائم، آئی ءَ را دوست کا، اے آئی ءِ مزنی ہے کہ انچو آئی ءَ را یک کدہ شاعران توکا ملا فاضل پسند کتا، و یک کدہ شاعران توکا آئی ءَ را غلام حسین شوہاز پسند کتا۔ ما شو باز منت وار۔